مرحبا مرحبا ماشاءالله ماشاءالله سنڌ ڪي شراب اور شباب ڪي ڪيا ڪهني مزا آ گيا بس اب هاٿون ۾ ايڪ هي کجلي هي سمجھ تو آپ گئي هونگي. جي جي شيخ صاحب آپ تياري ڪر لين بس اسي وقت نڪلتي هين ڦر جتنا دل چاهي شڪار ڪر لينا. جزاڪ الله جزاڪ الله ويسي مين ني سنا هي پاڪستان مين شڪار پر پابندي هي ڪوئي مسئلا تو نهين هوگا؟ ڪيونڪه هم عرب شهزادي اپني شڪار مين ڪسي ڀي قسم ڪي رڪاوٽ برداشت نهين ڪرتي. نهين نهين شيخ صاحب ڪوئي رڪاوٽ نهين آئي گي رهي بات پابندي ڪي تو وه صرف غريبون ڪي ليي هي. ويسي ڀي شيخ صاحب مين اس علاقي ڪا ايم پي اي هون اور ڪسي ڪي ڪيا مجال ڪي ميري مهمان ڪي شڪار مين رڪاوٽ ڊالي. يهان پر قانون اور عدالت سب هم وڏيرون ڪي حساب سي چلتي هين آپ اسي اپنا علاقه سمجھ لين. ماشاءالله ماشاءالله اب تو ميري هاٿون ڪي کجلي اور زياده بڙھ گئي هي اور يه کجلي سنڌ ڪي پرندون ڪي خون سي هي ختم هوگي. جي ضرور شيخ صاحب اري اوئي گاڙي نڪالو اور شيخ صاحب ڪو شڪار پي لي جائو. شيخ صاحب آپ هماري بندو ڪي ساٿ شڪار پر جائين اور تب تڪ مين آپ ڪي ليي رات رنگين ڪرني ڪا بندوبست ڪرتا هون. جزاڪ الله وڏي مهرباني وڏي مهرباني. ادا هي ڇا آهي؟ توهان کي ته خبر آهي نه ته سنڌ ۾ پکين جي شڪار تي سخت پابندي آهي ۽ توهان ته اسان جي ڳوٺ جا چڱا آهيو. جيڪڏهن توهان ائين سرعام قانون جي ڀڃڪڙي ڪندائو ته پوء عام ماڻهوء تي ڪهڙي ميار؟ اڙي ناظم ڏسين نٿو وڏيري جا مهمان آيل آهن عرب کان ۽ تون انهن جي سامهون اسان کي قانون ٿو سيکارين. ادا وڏيري ۽ ان جي مهمانن جي لاء لک عزتون پر وڏيرو هجي يا مهمان قانون سڀني جي لاء برابر هوندو آ. ڇا هي پرڏيهي پکي اسان جي سنڌ جا مهمان ناهن؟ ادا ناراض نه ٿيجو پر پکي ۽ جهنگلي جيوت هن ڌرتيء جي سونهن آهي جيڪا وڌندڙ شڪار ۽ ٻيلن جي تيزيء سان خاتمي سبب ختم ٿي رهي آهي. ۽ ڌرتيء جي قدرتي وسيلن جي حفاظت ڪرڻ هر ذميوار سنڌيء جو فرض آهي. هڪ باشعور سنڌيء جي حيثيت سان آئون توهان کي هتي سرعام شڪار ڪري قانون جي خلاف ورزي ڪرڻ نه ڏيندس. اڙي بس ڪر، خبر آ تنهنجي شعور جي. وڏيري جو حڪم آ شڪار ٿيندو، پوء چاهي پکين جو ٿئي يا سنڌ جي شعور جو. دوستو هي ڏسو ڇا پيو ٿئي. سنڌ ۾ سرعام پابندي واري جڳهه تي شڪار ٿي رهيو آهي. اڙي هو وڊيو ٿو ڀري. ناظم ڀلو اٿئي ته ويڊيو ڊليٽ ڪر نه ته ڏاڍو ڏکيو ٿيندي. اهي ڌمڪيون وڃي ٻين کي ڏي. سنڌي قوم هاڻي ڪنهن وڏيري، پير يا ڀوتار جي غلام ناهي. هاڻي اسين مذمت نه پر مزاحمت ڪنداسين. پنهنجي ڌرتيء جي لاء سسيون ڪٽائينداسين پر جهڪائينداسين ڪونه. وڊيو ڊليٽ نه ٿيندي. توکي جيڪو ڪرڻو آ وڃي ڪر. تو جهڙن دلالن ۽ چمچن ئي ته وڏيرن کي مٿي تي چاڙهيو آ. اڙي دلال ٿو چئين هٿيار ڏي. تڪڙ نه ڪر ادا رڪارڊنگ پئي هلي ان کي پوء ڏسي وٺنداسين. شيخ صاحب هم بهت شرمنده هين آپ ڪي شڪار مين رڪاوٽ پيش آ گئي ابهي همين چلنا هوگا. اڙي وٺي اچ ان سوئر کي. اڙي هل ناظم، وڏيري اوطاق تي گهرايو اٿئي فيصلي لاء. بابا، مون کي ڄام سڏرايو آهي، مان ٿوري دير ۾ اچان ٿو، ٺيڪ آهي؟ بابا، جلدي اچ تو، توهان کان سوا مون کي ننڊ نٿي اچي. ٺيڪ آهي منهنجي جان، آئون جلدي موٽي ايندس، ٺيڪ آهي، توهان هلو ڀلي. ريس، هي آ سنڌ جي شعور جو ٺيڪيدار، جنهن توهان جي خاص مهمانن جي شڪار ۾ خلل وڌو. اڙي اهو مان ڇا پيو ٻڌان؟ ريس، جنهن علائقي ۾ توهان جي مهمانن شڪار پئي ڪيو، اتي اسان جا گهر آهن ۽ ٻيو ته ان علائقي ۾ شڪار تي سخت پابندي آهي. قانون؟ سنڌ ۾ قانون به آهي ڇا؟ ڪن کولي ٻڌي ڇڏ ڇورا، هتي قانون به آئون آهيان ۽ هتي عدالت به آئون آهيان. تو منهنجي مهمانن کي شڪار کان روڪي وڏي غلطي ڪئي آهي. اڄ هتي منهنجا مهمان آيل آهن، مان توکي هڪڙو موقعو ڏيان ٿو. تون اهو وڊيو ڊليٽ ڪر. ۽ منهنجي مهمان کان معافي گهر. وڏيرا، معافي غلطيء جي ٿيندي آهي ۽ غلطي مون نه پر توهان جي عياش مهمانن ڪئي آهي. قانون کان مٿانهون ڪير ناهي. وڊيو ڊليٽ نه ٿيندي. توهان جي مهمانن قانون ٽوڙيو آهي، جنهن جي سزا هنن کي ملندي. آئون اها وڊيو کڻي اعليٰ ايوانن تائين پنهنجي ڌرتيء جو ڪيس وڙهندس. اڙي گهڻي ڏياڙي نه هڻ، ڌرتي ڌرتي ٿو ڪرين. ڇا مهمان نوازي سنڌ جي ثقافت ناهي؟ مهمان نوازي؟ ان مهمان نوازيء ته اسان کي هيتري قدر آندو آ، جو اڄ اسان جي ڌرتيء تي ڌاريا قابض ٿي چڪا آهن ۽ اڄ سنڌي قوم پنهنجي ٻوليء ۽ پنهنجي وجود جي بقا خاطر پنهنجي نوجوانن جو رت پاڻيء وانگر وهائي رهي آهي. رئيس ناراض نه ٿيجو، پر اها مهمان نوازي نه پر دلالي آ ۽ جيڪڏهن توهان کي انصاف ناهي ڪرڻو ته آئون انصاف جي لاء ڪورٽ جو دروازو کڙڪائيندس. استغفر الله استغفر الله يه تم سي ڪيسي بات ڪرتا هي هم تو تم ڪو وڏيرا سمجهتا ٿا پر تمهارا تو ڪوئي عزت هي نهين. ناظم تو منهنجي مهمان جي اڳيان منهنجي بيعزتي ڪئي آهي. تون پنهنجو آهين توکي مان ڇڏيان ٿو. تر هتان. پيارا سنڌي ڀائرو! آخر ڪيسيتائين اسان پيرن، سردارن، وڏيرن ۽ ڀوتارن جي غلامي ڪنداسين؟ ڪڏهن اسان جي قوم ۾ شعور ايندو؟ هاڻي وقت اچي چڪو آ ته انهن وڏيرن ڀوتارن کي پنهنجي اوقات ياد ڏيارجي. ناظم جوکي جو قتل پوري سنڌ جي شعور جو قتل آ ۽ جيڪڏهن اسين اڃا به خاموش رهياسين ته غلامي اسان جي ايندڙ نسلن جو مقدر بڻجي ويندي. اسان team S B A vines Nazim Jokhio جي بيگناهه قتل جي سخت لفظن ۾ مذمت ڪريون ٿا ۽ توهان سڀني کي اهو عرض ٿا ڪيون ته پنهنجو قومي فرض سمجهي هن وڊيو کي وڌ کان وڌ شيئر ڪندا. مهرباني.